دينا قدور من ولاية جيجل. جبت الباك تاعي ب 17/38 شعبة رياضي، واني نقرا في ليزي بروميير اني سيكل بريباراتوار. زوين بيا صهيب ايتيديون دوزيام اني ا ليزي، نسكن في مدية وجبت الباك تاعي شعبة رياضيات بمعدل 16/74. إحسان إبراهيمي من تيبازا، جبت الباك تاعي بمعدل 17/80 شعبة علوم تجريبية، ودوكا راني طالبة في ليزي دوزيام اني كلاس بريباراتوار. جلاب أحمد عبد الجليل من ولاية سيدي بلعباس، étudiant دوزيام اني سيكل بريباراتوار، متحصل على البكالوريا بمعدل 17.81 شعبة رياضيات. السلام عليكم، معكم دوربان سارة، 19 سنة من الجزائر العاصمة. جبت الباك تاعي شعبة الرياضيات بمعدل 17.21، وحاليا راني نقرا دوزيام اني سيكل بريباراتوار في ليزي الجي. بون علاش خيرت ليزي؟ انا انسان من صغري عندي باشن مع الانفورماتيك، تو سكي اون ريلاسيون بالانفورماتيك. علاش خيرت ليزي؟ بون سمعت بليزي كي كنت نقرا في البوام، ومن بعد كي قرينا انفورماتيك بروميير اني في ليسي حسيت روحي بعيده شويه على لا تكنولوجي، وعجبني بزاف الدومين هذا وديسيديت نكمل فيه. وبيس كنت نقرا في ليسي دي مات، لا ماجوريتي تاع لي باشولي كانوا يخيروا ليزي بعد ما يدوا الباك، الوغ درت دي ريشيرش عليها. الوغ كي جبت الباك تاعي لي بارون تاعي كانوا حايبيني ندير سوا ميديسين سوا فارماسي، بصح انا جو نيتي با انتريسي بار سا، كنت حايبه نديرها بزاف في الدومين تاع الانجينيوري. وكي بديت نحوس على دي تروك اللي يخرجوا عليا، جي في بلي لانفورماتيك سي كيلكو شوز دو تري فاست، دونك قلت نلقى روحي وبار لا سويت نقدر نعرف اكزاكتومون شنو راني حايبه. شاك ايكول فيها تكون فيها لا شارج ماشي غير ليزي، الوغ اذا كنت فريمون تحب الانفورماتيك وتحب تكمل فيها ما راحش تجيك صعيبه. بون كي دخلت ليزي ما كنت نعرف تقريبا والو على لو دومين دو لانفورماتيك، دونك جو مو سونتي ان بتي بو بيردو. وبعد هذيك دخلت في لي كلوب تاع ليزي هنايا، وهاد العفسه صا بيرمي باش نتعلم بزاف امورات جدد، كوم بوكو دو لونغاج دو بروغراماسيون، تعلمت كيفاش ندير ديزاين، تعلمت كيفاش نجيري ان جروب دو بيرسون في ان بروجي، تعلمت كيفاش ندير سبيتش اون بوبليك وكيفاش نبيتشي لي زيدي تاعي. Bon, salam alaikum, c'est Bilal Benoudjit, étudiant 4e année à l'ISI, l'École nationale supérieure d'informatique, et président du CSE, Club scientifique de l'ISI. فيما يخص CSE هو أقدم نادي في المدرسة العليا للإعلام الآلي، تأسس عام 2008، ومنذ ذلك الحين والأعضاء تاعو يحاولوا ديما أنه يقدموا un contenu technique aux étudiants. On essaye de changer la vie estudiantine en proposant diverses activités, que ce soit des formations, des événements, surtout des hackathons. Tout cela pour préparer les étudiants en monde professionnel en leur assurant tout le bagage technique nécessaire. Salam alaikum, معكم رايح محمد أمين, étudiant en 4e année à l'École nationale supérieure d'informatique, parcours système informatique. Et je suis l'event manager de le CSE. Dans la deuxième partie, on va essayer d'entamer un nouveau sujet, le CSE et le freelance. Pour cela, on va le diviser en 3 parties, ou là 3 points. L'OL, c'est que le CSE accompagne sa communauté estudiantine à travers divers workshops et formations tout au long de l'année. Les workshops vont permettre aux participants d'acquérir un background technique pour se lancer dans le monde du freelance. Le deuxième point, les membres du CSE se voient tâcher chacun son département de plusieurs tâches. Où là, ils sont affectés les tâches. Les tâches, ils se développent les compétences chacun son domaine, c'est-à-dire que le département, par exemple, département événementiel, département développement, le design, vidéo making, etc. Le troisième point et le plus important, les alumni ou les anciens membres du CSE, les membres des offres de freelance, un projet si tu es intéressé, projet. Du coup, le CSE est une très grande opportunité باش انكم joignez-ha وباش انكم تستفادوا منها, و ça va vraiment changer votre carrière. Merci. Bon, présenter روحي, Amirash Mohamed Reda, étudiant 4e année في ليزي, community lead GDG Algiers. وشنو GDG Algiers? Bon, GDG Algiers stands for Google Developers Group, و c'est une communauté locale تاع les développeurs. وين شاك ريجيون ولا كاين تلقى تلقى تشابتر تاع جي دي جي اللي الخدمه تاعو يحوس يلحق ابديت الاخرين في التكنولوجي تاع جوجل, ولا يحوس يباسي هذيك الكونيسونس
لا كوميونيتي تاع لي ديفلوبر هنا. جي دي جي الجيرز هو يبقى اكتيف كاع لا ريجيون تاع الجي. مو انا بازي دوك في ليزي هي ليكول سوبيريور دانفورماتيك. تاسس في 2011 دونك هذا العام هي لا 10e انيفرسير تاعو. And c'est bon. Salam alaikum, c'est Boutata Melissa, étudiante en 4e année à l'École nationale supérieure d'informatique, spécialité système informatique et ingénierie logicielle. J'ai adhéré GDG depuis 4 ans, militre de l'ESI, ou actuellement je suis manager GDG. Militre de GDG, tu as fait que ce soit soft ou la technical. Donc l'environnement de GDG il te pousse à évoluer, يعني كي تشوف ناس عم يطوروا في رواحهم وكامل toi aussi tu ديك la motivation وتخدم على روحك plus. السلام عليكم، معكم ميريجا عبد الله نسيم، étudiant 4e année هنايا à l'ESI Alger et vice-président de la communauté GDG Algiers. في GDG Algiers راح يكون عندكم لوبورتونيتي تبارتيسيبيو في دي زيفينمون ودي هاكاطون وين راح تاميليوريو لي سكيل تاعكم ولي كومبيتونس تاعكم وميم لي ريلاسيون سوسيال تاعكم. Hackathon, c'est juste une compétition de programmation, de la création d'une solution où les participants vont appliquer les compétences تاعهم ويتلاقاو مع ناس كيما هما ويحبوا الدومين كيما هما. كيما في GDG عندنا plusieurs événements كيما DevFest وكيما هاشكود وين يجونا بزاف دي بارتيسيبون اللي كومبيتيو مع بعضهم، وكاين دي زيفينمون اكسترن اللي ما نروحوا لهم في الخارج كيما هاك هاكاطون الحج اللي داروه في السعوديه وكلاساو ليكيب تاع ليزي parmi les premières. L'un des plus grands événements les participatifs فيهم GDG AI Hack Tunisia وين participaient plusieurs équipes من كاع لافريك وكان هاد لا كومبيتيسيون في مجال الذكاء الاصطناعي ودو زيكيب من GDG اكشلي كلاساو البروميي و التروازيام في لا كومبيتيسيون. لو كونساي اللي نقدر نمدو لنابورت كال بيرسون ولا ميم لي باشولي جدد تاعنا سي كو دائما يديروا الدومين اللي راهم حايبين يخدموا عليه هما وماشي واش جابت لهم لا نوت تاعهم، وثاني يخدموا توجور على لي كومبيتونس تاعهم وما ينساوش هاد لاسبي كيركزوا بزاف على لي نوت باسكو لي نوت فينالمون راح يفيدوك في دي شوز قلال مي لي كومبيتونس هما اللي راح تلقاوهم في لا كارير تاعك. يسوفي برك تكون اجور ما تكومباريش روحك بلي زوطخ باسكو كل واحد ولا ميثود تاعو كل واحد شحال لازمو باش يلحق. فوالا جو سويت ان بون كوراج في الباك تاعكم وان شاء الله العام الجاي نشوفكم في ليزي. الناس كاع اللي رايحين يشوفوا هاد لا فيديو نقول لكم خيروا بيان لو شوا تاعكم que vous allez faire في l'université ou في les écoles وثاني ouvrez-vous au monde extérieur يعني روحوا لي كلوب شوفوا ما تقعدوش غير مع القرايه باسكو لي كلوب vont vraiment vous aider que ce soit في la communication ولا راح نتعلموا بزاف صوالح مع